Problème واحد ويتعاود، ليليان شعري راهو يطيح، ليليان عندي فراغات، ما راهوش يطوال، راهو خفيف وفارغ. لجميع واحد عنده نقطة من هذه النقاط، عندكم الحل المناسب مع بيوكسين. رجال ونساء تعانيوا من تساقط الشعر، بداية الصلع، عندكم فراغات، ما حبش يطوال شعركم. اول حاجة نبدا لكم بها هي المداومه. لازم تداوموا على اي produit تكونوا تستعملوه، خاصة كي راح تبداو هاد la gamme تاع بيوكسين، باش تعرفوا les produits تاع la marque بيوكسين ماشي n'importe quel produit، عندهم effet rapide، résultat magnifique، مخدومين بالاعشاب ضد تساقط الشعر et sans parabènes. Premier produit اللي هو shampoing، effet rapide pour tout type de cheveux، تغسلوا بها، تخلوه دقيقة الى 2 دقائق، après تشلو. Deuxième produit اللي هو هاد le sérum اللي اسمه Bio Complexe B11، هذا اللي فيه 96% من les actifs végétaux، يهني complètement من la chute، يملأ لك الفراغات ويزيد يقوي لك شعرك. Produit très très fort contre la chute des cheveux. هنا تيتيليزيوه par exemple كامل وين عندكم الفراغات هنا، باش تقدروا تماسيو وتدخلوا très très bien le.